نہ کوئی سجدے دے لائق ہے، نہ کوئی عبادت دے ݙا دا ہے۔ فقط سجدے دے لائق تے عبادت دے حقدار ذات او اللہ دی ہے۔ قرآن دے سارا فیصلہ تھی ڳیا کہ ألا تعبدوا إلا إياه، کہ عبادت فقط ہوندی ہی کرو۔ اے پہلا حکم۔ آیت آہدی ہے، ݙوجھا حکم ہے، وبالوالدين إحسانا، خدمت کرو تساں اپݨے اپݨے پیو ماء دی۔ وبالوالدين إحسانا، احسان کرو، بھلائی کرو، انہاں دے نال چنڳائی کرو۔ اوں توں بعد قرآن دے، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف۔ توں ہی جیندا ہوویں تے تیݙے والدین ونڄ پہنچن ٻڈھیپے کوں، ݙوہائیں ٻڈھے تھی ونڄن یا ہک ٻڈھا تھیوے ہنائیں وچوں، قرآن آہدے تیݙے واسطے فرض ہے، او جیویں الاون، لفظ کچے ٻولن یا پکے ٻولن، اعتراض نہ کریں، کریں اف نہ آکھیں۔ او جیویں الاون الاون۔ کیونکہ جیں ویلے والدین ہوون ٻڈھیپے وچ، اولاد کولوں ہوندے شباب، اولاد کولوں ہوندی ہے جوانی، بھلا خون دی روانی، طاقت دیاں بہاراں، حسن دی جھلک، اور دماغی توازن فٹ۔ والدین ہوندن ٻڈھیپے وچ، او کہیں ویلے ہک ڳالھ ترائے دفعہ ہی کریسن، کیتی ڳالھ کوں ولا دہریسن، کہیں ویلے کچیاں پکیاں ڳالھیں وی کریسن۔ قرآن آہدے میں ڄاݨی ڄاݨ خدا ہاں، او جیویں الاون تیں ٻوتھی بند رکھ۔ اے نہ آکھیں جو کیا آکھے وے، ایویں آکھیندے، ایہو طرح جرات کوئی کر ہی نہیں سڳدا۔ کہ جیڑھا ابے کوں آکھے، ابا اے کیا آکھے؟ ہݨ ایں آکھے، ہݨ ایں آہدے، توں جج ہیں یا پیو دا نوکر ہیں؟ ݙسا، توں پیو دا جج ہیں یا نوکر ہیں؟ توں نوکری کر، تیکوں کیا او جیویں الاوے؟ جݙݨ توں ٻتڑا تے ہکلا ہاویں تیکوں الاوݨ دا ݙا نہ آندا، اوں کݙے کوئی ڳالھ کیتی ہے؟ جݙݨ میں توں الا نہ سڳدے ہاسے، ساکوں تاں کڑھیے تے ان کڑھیے کھیر دا ہی پتہ کوئی نہ ہا۔ ساکوں تاں پاݨی تے پیشاب دی خبر وی کوئی نہ ہئی۔ اے سارے احسانات سمجھ ماء دے کہ جئیں غلاظت توں، گندگی توں، نجاست توں بچا کے اپݨی چھاتی دا کھیر اور اپݨے جگر دا کھیر سمجھو ساکوں عطا فرمائے، اپݨی چھاتی دا مہمان رکھیس۔ تے جݙݨ ساکوں الاوݨا نہ آندا ہا، اوں نال ٻہہ کے الائے، ہک لفظ سو سو ودا پکوائس، کݙے اوں وی آکھے جو کیا پیا آہدے۔ خاص کر چونکہ جوانی ہووے نا، جیں ویلے اولاد کولوں پچھے دن پاسے والدین ان سے ٻڈھیپا آئے لڳے رہسن، اے بکواس نہ کر، انسان دا پتر بݨ، کوئی لفظ ٻول چنڳا۔ اے وی انہیں دی توہین ہے، بے ادبی ہے۔ بے ادبی فقط دھکے ݙیوݨ کوں نہیں آہدے۔ جیں ویلے اساں ہنیں دے لفظیں تے اٹیک کریسوں، جیں ویلے ہنیں دی ڳالھ کوں غلط آکھسوں کہ بس انہیں کوں چھوڑو جی، اے ہن وݙے بزرگ ہن، ایویں لڳے ہی رہندن، یعنی تیݙی خاطر تیݙا پیو ہݨ بھولو بݨ ڳئے، او ہݨ ڳالھا بݨ ڳئے، او ہݨ مجنوں ہے، مجذوب ہے۔ آہدے چھوڑو جی ہنیں کوں، کیوں چھوڑوں؟ قرآن آہدے پیو ماء دے قدم گھٹو، والدین دے قدماں دی خاک بݨو، توں آہدے چھوڑو سہی، انہیں کوں رہوݨ ݙیو، اے جیویں آہدن آکھݨ ݙیو۔ معلوم تھیا کہ ہݨ تیکوں شباب ہے، امتحان دا آغاز ہے۔ إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما۔ قرآن آہدے توں ہی ہوویں پیا تاں او وی ٻڈھیپے کوں ونڄ پہنچن۔ او جیویں الاون، تیں نہ لفظ الاوݨے نہ اف کرݨی ہے۔ منہ بند رکھ، زبان تے تالا۔ او جیویں الاون، ڳالھ چنڳی ہے تاں من، اگر کوئی کچا لفظ وی ہے، سامݨے نہ تھی، نہ اصلاح کر تے نہ اوں ویلے ہدایت دا آغاز کر، توں چپ کر کے ٻہہ۔